ኣብዛ ዘለናዮ ኮ ተፈላለየ ሕማም ዘለዉ ሰባት ኣሽም ኮይኑ ድማ እቶም ዩኖው ሪስክ ዋን ተባሂሎም ዝፅውዑ ተፈላለየ ሕዱር ሕማም ዘለዎም ኣዝዮም ጥንቀቑ ነታ ዘመን ሪኦማ ምፅኣት ወዲ ኣምላኽ ዘይኮነስ ናይ ህወቶም ምፅኣትከ ዘመን ምስ ረእኻ ኮ ዝልወጥ ነገር ኣሎ። እዚ ዘመን እዚ ኮርእዎ ናይ መወዳእታ መጨረሻ ኳ እዩ። ኣብ ሕጂ ዝትፃረፍ፣ ኣብ ሕጂ ዝትምድር፣ ኣብ ሕጂ ዝትበኣስ፣ ኣብ ሕጂ ትቋያቁ ዘመን ተደፈለጥ ከምኡ ትኸውን ኢኻ። ነዛ ዘመን እዚኣ ፍለጥዎ። ብየማነ ፀጋም ጎይታ የሱስ ክርስቶስ ክልተ ሰባት ኣዝዮም ሰረቕቲ፣ ኣዝዮም ዘመቲ፣ ኣዝዮም ሰላማዊ ሰልፊ ገይሮም ኣጭበርበርቲ መንግስቲ እስራኤል ህዝቢ እስራኤል ካብ ግዛኣት ሮማ ክወፅ እዩ ዝብል ናብቲ መንግስቲ ሮማ ዕልዋ ክገብሩ ተታሒዞም ተኣሲሮም፣ ስለዚ ሞት ኣውጅሎም ስቕለት ብየማን ፀጋም ጎይታ የሱስ ነይሮም። ኣብ ፀጋሙን ኣብ የማኑን ጎይታ የሱስ ክርስቶስ እንከለዉ ኣስተውዕሉ ቅዱሳን፣ እታ ግዜ ምችእቲ ግዜ ኮነትን፣ እታ ግዜ ርክሰት ዝቕፀሉላ ግዜ ኮነትን፣ ዝሙት ዝቕፅልላ ግዜ፣ ምትላል ምድንጋር ዝቕፀሉላ ግዜ ኮነትን። ኣብ ቅድሚኦምን ኣብ ቅድሚ ትሞትን ሓንቲ ስጉምቲ ኣደላ። ስለዚ እንታይ ኢልዎ ተሓደ ክላ ክፃረፍ ጀሚሩ ከምቲ ታሕቲ ኮሎስ ኣብ ላዕሊ ተሰቂሉ ከ ኣፃረፍ ገለገሎ ካ ወረቨር ሂኢዝ ወረቨር ሺኢዝ ኮይ ፃረፍ ብኣታ ኢልዎ ተሓደ ቀደምሲ ንፃረፍ ነረ እንዳፀረፍና ዓብና ኢልዎ ቀደምሲ ክንደ ቤት ማእሰርቲ ፖላይት ሒዞምና ኢልዎ ኣብዛ ዘለካ ቦታ ኮንካ ዝፀርፊ ዝተረኣየካ ኢልዎ ይመፃልካ ፀርፊ ኣብ መንጎይን ኣብ መንጎኻን ካብ ምኾን ኣብ መንጎይን ኣብ መንጎኻን ናይ ክልቴናን ኣብ መንጎ ሞትንስ ኢልዎ ሓንቲ ስድሪኸላ ማለት እዩ። ኣብዚ ኮንካ ፃረፍ እዚ ናይ ፀርፍ ቦታ ኢልዎ ፅባሕ ኮይና ክስቀል ኢልዎ ኣነስ ወደ ኢልዎ ተዘከረኒ መንግስቲ ኸኢልዎ ሎም መዓልቲ ምሳይ ኣለኸ ኢልዎ ጎይታ የሱስ ሓደ ግን ከሲሩ ኣበይ ናይ ዘበን ኣለኹም ቅዱሳ ትዛረቦ ቦታን ክትፈልጡ ኣበይ ናይ ግዜ ኣለኹም ኣርኪቡ እቲ ዘመን ናብ መናም ፅና ኣገስጊሱ ናብ መወዳእታ ገፁ ምፅና ኣብዚ ናይ መወዳእታ ዘመን ንሕና ናይ መወዳእታ ዓይነት ሰባት ኢና። ትዛረብዎን ትሓስብዎን ትገብርዎን ተገልግልዎን ትንቀሳቀስዎን ብምንፅፃር ናይ እግዚኣብሔር መንግስቲ መታታኣት ውላ መንግስቲ ብምንፅፃር ዓስብታትኩም ኣብ ግምት ምእታው ጥራይ ይኸውን ዘለዎ ቅዱሳን። ዳዊት ብዙሓት ነገዳት ኮዮም ስዒቦሞ ዳዊት ብዙሓት ሰባት እኳ ኣልናልካ ኢሎሞ እዮም። ዳዊት ድሕጎሰሉ ኣምላኽ ድሕጎሰሉ ነገር ግን ኣይናይ ምኳ ንረአዩ ቀዳማይ ያ ቀዳማይ ዜና 12:32 ኦ ማይ ሎርድ ቀዳማይ ዜና 12:32 እሺ ካብ ላዕሊ ጀሚርና ተርእና እያ ካብ 23 ናቱ ንዳዊት ክስዕቦ 12 ነገስት ተዋፅኦም ስዕቦሞ እዮም ግን ረእይዋ ካብ 23 ቀዳማይ ነገስት ኣይምን ቀዳማይ ዜና 12 ካብ 23 እቶም ከምቲ ቃል ኣምላኽ ነታ መንግስቲ ሳኦል ናብኡ ምእንቲ ክመልስዋ ናብ ዳዊት ናብ ኬብሮን ዝመፁ ንውግእ ተሰለፉ ተዋጋእቲ ቁፅሮም እዚ ቁፅሮም ረእይዎ ደቂ ይሁዳ ዋልታን ኩናትን ዝፀሩ ንውግእ ተሰለፉ 6,800 ዋን ካብ ደቂ ስምዖን ንውግእ ሓያለ ጀጓኑ 7,100 ት ካብ ደቂ ለዊ 4,600 ስሪ የድያ ትመስፍን ማይ ቤት ኣሮን ምስኡ ከዓ 3,700 ግድ ፀድቋ ድማ ጎበዝ ሓያለ ጅግና ምስኡ ከዓ 22,000 ካብ ቤት ኣቦኡ ግድ ካብ ደቂ ቢንያም ኣሕዋት ሳኦል ድማ 3,000 ክሳዕ ዘመን እዚ እዚስ ዝበዝሑ ካባታቶም ግና ምስ ቤት ሳኦል ፀኒዖም ነበሩ ይረእይዋ ካብ ደቂ ኤፍሬም ከዓ 20,800 ሓያለ ጀጋኑ ኣመ ማይ ቤት ኣቦታቶም ስምያ ዝነበሩ ካብ ፈረቓ ነገድ ምናሴ ድማ 18,000 ንዳዊት ከንግስዎ ክመፁ በብስሞም ተሰሚዑ ይረእዩ ካብ ደቂ ሳኮር ኣስሙር ላእዚኣ ቀዳማይ ዜና 12:32 ካብ ደቂ ሳኮር ከዓ እስራኤል እንታይ ክገብር ከም ዝግብኦ ክፈልጡ ምስትውዓል ዘመናት ዘለዎም 200 ዋናታት ኣብ ትሕቲ ትእዛዝን ድማ ኩሎም ኣሕዋት ምሳተቶም ነበሩ ካብ ደቂ ሳኮር ከዓ ኢሉ
اسرائيل سي انتاي كتقبركم زقبوس مستو على زمنات دلو نت زمن سي فلاليم زفلت قوة انتاي كتقبركم زقبوهم كدم حسابهم سي ابينا زمن قلنا يلوم ده حسب قدم انتاي كتقبر مبالكا قدم نابيك خيد مبالكا قدم انتاي عينت سبكتن تمرتني خد دولي مبالكا ابينا زمن كم زلنا مفلات ازيو ازيو ازي اطلعي تزمن تاي بعد ناي مودا تا زمن زمن ناي مچرش تا زمن ناي مچرش اترا زكونس افت ناي مچرش ناي مچرش زوم يساكور گن ابينا زمن كم زلو زمن الاليو نفاس قير كل الاليو صحاي قير كل الاليو او كم تمالخ غوري كل نبحج كم تمالخ خدي كل نيوم زمن متن تغيره اكايدو مغير نيرو قدسان ابي يالنا مسيلكم حجي افت ناي مودا تا ناي مچرش انا أفتنا يمتشرش أسنا يمتشرش لنا يلوب أولوس نزازة من زي أفلاتو زازة من زي أفلاتو نزيو يفيسان حموش عسطر بعد ساعة سرشدشة كأنياتو كفو إمو جزي عدكم كمي كم لبامات كم تمالا لسوح سوزبل كأنياتو كفو إمو كمي كم تمالا لسوح سو النيات كفو امه كمي كم تمال على سح سوي تقنيات كفو تجزي تجزي اخفو تجزي سكت فلخ قبرك النيات كفو امه النيات كفو امه قدسان زمن دحر دا افريتنا جزي دحر دا افريتنا انت كم نزارب انت كم نقبر ابي كم نخيدك كم فلت آيات أجمعنا سبي ساكر أبينا زمن كم زلو ترى يكون فريتو أسعبو انتاي كقبر خم زلو كاستو على زمن دي فلت أسب كم يجير وصع فلت أبينا زمن لنا بس قد أمزي أرثوذكس بيت خريستيان عجا ببل سخاء أمونغو تحدثو أرثوذكسن أمون غوز نبرت أرثوذكسن زي مريد رأت هذا كعامي كسا عبلاين دوت بوست جمهورنا كرالو الزمن إذا أيت ألبوني بس حقول صفاتهم هدي الكاميرا رأت كدليل بس قات أمزة أت بين توكو استاند بحال بين تعلم ترنيات زارا بيكا بين تعلم كقديري الله أقل قلت نقل قلت تواقسو أقل قلت نقل تزال له فحج بزحكم الله إذا خرسوا ساي كبروا لني موت أنا سحنا الملس أسحنان المرس تجيزي خبيري زمن ده حدي فلت كات قوري تفلت ميخا كلنا قد ميخاي من قلنا زابي اللي واو كلاين نتوي كلاين نتوي قدوسان كن قبرو زقب أنا نجار ماي لورد جيسوس كريست ندحر أبزا زمن زي قلنا أبنا يمود أتها زمن تر قلنا كنت بيو حرر كني بلي قبعنا كنت بيو حرر كني بلي قبعنا كنت بيو حرر كني بلي قبعنا قدسان نيب حق تتصباي سب دري أخو مالهم تاب أوتوس متصباي جميركم تاب نايسب حق زين لغا حن دقاثن تتصباي خلوهم أزيو خنقركم أنا كم متصباي زخف جزيرة دخف ليلة كوف مسبل كي أخذ نمتار كامو مع عسك زبط ها عيد فولتوني خمومو بكر مع عسك زبط عيد فولتوني خمومو مع عسك زبط عيد فولتوني خمومو مع عسك زبط عيد فولتوني خمومو يا تتبعوا حان نقل كلكم أنا زابير استمسكنا يخون كدوسان حواتي أب تفالي عدي جيشة أقل قيل اللوخ نا أب بعد دوباي مسكتكو ألو باسبورت غار إخاطة أطو إس نورمال بورساتاتك ألو إس نورمال نوش يتحلف إس نورمال كيور إكري واتاني حوم بابر وشت وشت الخدال لوه نا أنقل نابتت بيلن زون يوم زوتوخا نابتت بيلن زون أبقى مساعتها تعطو
ናይ ብሓቂ የድለኩም ዘለኹ ትፅበይኻ ደለኻ መዓስ ከም ትመፅእ ኣይትፈለጥኒ ኻ ተትርኢ እናቱ ትመፀ በይዞን ትመፀ በይዞን ሕልፍ ሰልካ ካደ ሰብ ካኣቱ ትሉ ይዕፁ እዩ ንግዜ እዩ ንስኻ ኣቲኻ ኣለካ ብቲ ኣብ ክርስትና ዓለም ናብ ጎይታ ምፃእ ማለት ናብዚ ክርስትያናዊ ዓለም ድመፅኹም ሰባት ትመፁ ዘለኹም ናብ ናይ ምፅባይ ስፍራ ተረኪብኩም ኣለኹም ሕጂ ካብታ ጎይታ ተቐበልኩም ላ ተጠንቀቂ ክመፅእ ትፀበይዎ ቀዳማይ ሰሎንቄ ሓደ ፍቕዲ ትሸዓተ ቀዳማይ ሰሎንቄ ሓደ ፍቕዲ ትሸዓተ እሺ ነቲ ህያውን ናይ ሓቂ ኣምላኽን ከተገልግሉ ነቲ ካብ ምዉታ ዝተሰአ እሞ ካብ ዝመፅእ ቁጣዓ ምእንቲ ከድሕነና ወዲ የሱስ ክርስቶስ ካብ ሰማያት ክፅበዩ ካብ ጣዖታት ናብ ኣምላኽ ከመይ ጌርኩም ከም ተመለስኩም ትባኻትኩም ምእታውና ከመይ ዝበለ ከም ዝነበረ ብዛዕባ ናብ ባዕለቶም ይነግሩ እዮም እንታይ ይብል ኣሎ ንስኻትኩም ስ ህወትኩም ተዓረየ ነይሩ ማእከልና ከለኹም ማሕበርተ ሰሎንቄ ንሳኹም ከለና ሃይ እንታይ ሽዑ ዝዛሪቡ ኢሎም ናብ ጎይታ ድመፃኹም ጣዖታት የምልኹ ስለ ዝነበሩ ዳጎን የምልኹ ፀልማት የምልኹ ስለ ዝነበሩ ሕጂ ግን ንሱ ገዲፍኩም ናብ ምምላኽ ወዲ ኣምላኽ መፂኹም ኣለኹም ኢሉ ናብ ምምላኽ ጎይታ የሱስ ናብ ምምላኽ እግዚኣብሔር መፂኹም ኣለኹም ምስ በሎም እዚ እንታይ ይብሎም እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ሕጂ ከዓ ካብ ሰማይ ካብ ላዕሊ ካብ ኣርያም ንጎይታ የሱስ ክርስቶስ ክፅበይዎ ሂወት ኮይኑልኩም ኣሎ ክፅበይዎ ሓደሽ ነብሳት እዮም ድሕሪ ሰለስተ ሰሙን እዮም ዝዛረብሎም ዘሎ ዞም ድዳቤ እንታይ ኢሎም ኣሎ ካብ ሰማይ ክርስቶስ የሱስ ክፅበይዎ ስትሬት ፎርወርድ ጎይታ ምስ ተቐበሉ ናብ ዝፅበይሉ ዓለም እዮምኣት እዮም ነጊሮኩም ዘን ዓበይቲ ኣብ ፅበየሉ ትሬይን ስቴሽን ክእትዋኻ ከማን የፀግሞም ኣብ መፀበይ ስፍራ ምሰኣትካ ዓፁኻ መፀበይ ስፍራ ትበሃል ኣሎ በይ ኣብ ፕሌይን ኮነ ገለገለ ዓተታት ትሬይን ገለገለ ንፕሌይን እዚኣ ክብለኩም ቅዱሳን ዋላ ኣብ ትራንዚት ክሓልፍ ከለኹ ወይ ክብገስ ከለኹ ዘጋጥመኒ ሰዓት ምስኣኸል እንዳተጓዩ ይመፂኦም ተዓፅያ እብልዎም እቶም ካልእ ከ ነፊሮም ኣይኮኑ ፕለይ እንታይ ዳ እዩ ኣብ መፀበይ ስፍራ ክዱ ሕጂ ኣብ መፀበይ ስፍራ ከም ዘለካ ፍለጥ ኣላሊ ኣብ መፀበይ ስፍራ ተፀበዩ ዕብራውያን ታሻዕ ምዕራፍ 28 እንታይ እያ ትብልታቃል እስክ ንርአየ ዕብራውያን ታሻዕ ምዕራፍ 28 ከምኡ ከዓ እቲ ንሓጢኣት ብዙሓት ክርሐቂ ኢሉ ሓንሳ ተሰውአ ክርስቶስ ንምድሓንቶም ዝፅበይዎ ካልኣይ ግዜ ብዘይ ሓጢኣት ክግለፅ እዩ ካልኣይ ግዜ ብዘይ ሓጢኣት ክግለፅ እዩ ብዘይ ሓጢኣት ክግለፅ እዩ ካልኣይ ግዜ ንመን ከድሕኖም ነቶም ዝፅበይዎ ጥራይ ነቶም ዝፅበይዎ ጥራይ ነቶም ዝፅበይዎ ጥራይ ነቶም ፅበይዎ ብብዙሕ መግረፍቲ ዝሓልፉ ዘለዉ ብብዙሕ ንብዓት ብብዙሕ ሓዘን ብብዙሕ ምግላል ብብዙሕ ንዕቀት ብብዙሕ ዘይተደልየ ዘረባ ይነው የስ ዝጓዓዝ ዘለዉ ክርስትያናት ግን ጎይታ የሱስ ክመፅእ ኢሎም ርእሶም ዳሓለዉ ከምኦም ኣግባዝ እንዳመንዘሩ ከምአን ጎራዝት እንዳመንዝራ ከምኦም ኣግባዝን ጎራዝትን ከም ፍቓድ ርእስና ኣብ ድሌት ናይለን ገምዳሕ ዳሕዳሕ ኣብ ዘላሉ ግዜ ብጣዕሚ ዝተውዕሉ እዚ ሕጂ ቨሪ ሲረስ ካብ ናይ ምፅባይ መንፈስ ከውፃኺ ካብ ናይ ምፅባይ መንፈስ ከውፃኻ ቴንሽን ክወስዱ ኣእምሮ ክወስዱ ክሰልቡኻ ዝከታተሉ መናፍስት ኣለዉ ክንቅፅል ስለ ዝኾና ንሳና ፅንሑ ብሃዋርያ ነሽም ተዳልዩ ዝልቀቕ ቪድዮታት ብኣጉ መታን ክመፃኩም ነዛ ቀያሕ ሳንዶቅ ወይ እዛ ደወል ጠውቑ ንሰፍሐ ቃል ፀጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምፅሓፍ ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና ከምኡ እውን ብሃዋርያ ሓነሽም ዝተዳለዉ መፅሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ቁፅሪ ይርከቡና እዚ ናይ ፀጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበፅሕ እጃምኩም ብምምርካት ተኻፋልእ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ ወይ ሓቢርኩም ዓየት መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ @gmail.com ብምፅሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና ንስኻትኩም ብሩኻት እዩ የስ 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 ቅዱሳን ቨሪ ስረስ ሕዝዎ እዚ ከመይ ኣሎ ሂወትኩም ከመይ ኣሎ ሂወትኩም
my Lord Jesus. Yeah. Mm-hmm. كومي ولو بتعمي حزن أما حبر فيليب بسال سيام راح تصف لهم كله كاف توم قرارة تتقن قولهم قرارة تريخهم لهم انت يوم زقور تصوم زو قرارة يوم سجاهم علبو سجاهم ويدما لك أملاك تكون بجزرة تحرف لهم ويلهم نخلهم قلنا في قائمة سقتهم هاري بأولوس انت يبلهم نزيهم زي أتوم كريستوس تسقيل ما يتسيو تركد د... ما يتسيو سرح تركد ديفوتو تقرأ تركد أملاخهم سبله يسقيهم كألو اللي كانوا سوهم نزلوا دليل دلوا أبغى أنت أتى المسلك ألاقت مسك ألم مالت مسك رجع يصوم مالت هيكون كيدهم كريستوس تزاربون زجورا نك بلوانيه سبله شو عطاي المسلك تزارب كله كم زجر من ذكر فيليب سالست عسرة نحنا جنا هاجرنا أب سمايات يا تاب أها مدحنينا يسوس كريستوس تقبلنا we are waiting for هاجرنا أب سمايات يا كاب أخا مدحانينا يسوس كريستوس نتبي آلنا لك نتبي آلنا قدوسا يا فليب حاد عسرة يعني فليب سلست عسرة مالتي كاب أخا مدحانينا يسوس كريستوس نتبي آلنا قدوسا كما يتبي ولوخم نقوي تيس كما تقولو تأت أبي أخوكم كم يمثل كم مر عدوا بقول نجرت أبيكم تبيلو ولاس أبي وتكم بزحر صحات بزح دجل بزح نجرت إله أتريه وأوش تكم بزولو من فس بي يسوس كريستوس تقول يخ أتريه أتريه أبي وات كمتس باي منفس زوج أكون تتنقله. يسوع كرسوس كمتس مخانو كجلت مخانو نمحبر خوز دام مخانو ززنجع مهرون أستمهرون التحساسبان أرادادان بل بأير كون بأكل زوج أف أيدولوجي كله. أفرسي يلله باي يسوع كرسوس سام. أفرسي يلله. بأر. لوك انتي نبلا لنا. أماني كمتس باي منفس كوت يقول. بتت أنك أكذلكم دلوا. تعد في الله مساي جوعزة خلوا. ناكل التسلس تسعة ترانزيت كن حل فين كلنا. قالوا ساعات جنا يلين متزحيلة. متحاف كل شيء بزي. متحاف تي آيباد كفت كله يجر معين. كرم ساعة تابين تاجرنا لواسن. بمولو أورجانيز جيرن كمبيوترن. بمولو أتوراعات حزن. كدان أنت خدين جاكيت جيرن. كل محل ساعات مالتي. كي تجمر أخرين دولنا لوا. إزي ريل متصبي بعد أنا خا أنا حبش أنا جر أصنع أم بيبي مقبلي عد حريقو you know جنا إيه بزبل كنديش عبلين كحلف أنت دنا دينا أم لخر دين أنت ليكون تتعرف هاي نحواتك توقع نحواتك توقع تتعرف هاي حما أبهر حسكات خيد أبزق زيزن تحر قال لخا أيناي أي تسبين خد لخا نقوي تيس يقعد كتوم كويلك يقعد كتوم كويل يقعد كتوم يشوف شوفهم جنا يبلي لك أي تبينه جنا إسلام يبلي قطعت هذا سب يسوس تبينه لا يتبين تفوتو أبصرفي أما كتقات أبأسي أبنوتي أبزيتا توافر هيون هو تنتر الله أي تبيني دلله يسوس كم تيجي في حج خوان من الدلله مستن أنا ويبقى في بلا اللمبر بقى في بلا اللمبر أوز بيت خريستيان نقدسان زحات نفس الطرات كوينين على واحد نا بزي بزي كورونا فيروس ما نتاعكم كده بالدلوخ زعيت أفشار شغلز نبرع له جزية قدسان زحات ينو وات هابن نيجي أبير سبات ده كم زقعت نلو تفوت ليهم قدامي فاجنن دبعل أبز عد قال عمشة كمي راديو خنا يبي شهر دبعل ما حسيت بقلق برلنا أكادرنا نيت قل عخداون تريدي جبرة، جزءن ريدي جبرة قل عخم زق الله خوينه، so I everything ready جبرة، إنت قل عي متى الله سب بهال دنا، شور دينا يسوس كم زمتى أمين نادينا،
أمين نادينا ران شعت إسران شو متن صحف وايلو كدوسان فيليب سالست إسران صحف وايلو قدام ما يسلون كحد خد شعت عسر تن صحف وايلو أمت باي منفس دخوم دلهم تتبيدو اللهم كمت ريدي دخوم تتبيدو اللهم يا غريتا ندسة تغطي قلقلكم تقامي بلن مسلني أنا مسلني يمسلني اللي حرداء ساكن فيل قلقكم سامتين خاصوري كدوسان زيد بلوكم دلو تتبعي دلو سكن رؤسهم سؤلكم حدا حتى حتتوا أنا سيتبع دخون يسوس يمتسع الله أبنا يمتبعي منفس دي دلو مرعات مرعوخ اللخا مرعات ما تسأل الله سوم تريفوها كمي كمي خانتا مرعا سلبريت قبرا اي تحسب انديخا اي تدالو انديخا قطر حادي داي للوخ قطر حادي نتا زمن فلتو قطر خلته بناي تتعيد منفس تنحو يسوس يما تسأل يسوس يما تسأل ملخات كنفاحي بملاخ تعجب خمتي يسوس يمتصال ماي لورد ابنا يمتصباي منفس دو اللهم يخوم زي عمل سوا كل شأن قوان قوة تسيئكم ابنا يمتصباي منفس دو اللهم تزي قدوسان فيليب سالست عسرا قدام يسالون كحادة شعاتن عسرتن ابراهان عسرت تغلط عسران شومونتن تهي دو زارة بنا تقال زي ابي رسامل كن تصبه خمزل لنا ام تصباي منفس يسوس يمتص كمزل لخن تصبه ابنا يمتصباي منفس زخونا سب كابزو مورو حطو ويلكم لكم حطو يس كندينو تلان تسبه سلنا بزر اسنا خمفتشي قبع الناي سالساي نتبي سالساي تحافوا ابراوان شو مونت عسرا سكي ابراوان عسرا ابزي اخي وطانا خلنا ابراوان كاعت عسران شو مونتن كم بلكم تأتبل كومو خاءتنا حاتيات بزحات كرحق إلو تسوى كرسوس نمدحان توم زيت أبايوو زيت أبايوو تايق بروب لالو تاتس أبايوو نخيد كا عندقنا فيليب سالست عسرا نحنا قنا هاقرنا بسوميات كابا خاء مدحان نايس كرسوس نيت أبالونا ناي برايان صحافا يت أبايوو أبزخة نيت أبالنا كادا ما يسولون كي حدا عسرته هذا ما يسولون كي حدا شعاتن عسرتن نتيجة ونحق أملاخن كده قل قلو خموت هتسى كابزمة سقط أملاخ ودا أملاخ كابزمة سقط أخذ حننا كابسميات كتسبيو كدوسان أب تثبت منفس نهون نتسبة يا سالساي أين فرد زي فلتنا يو زي رأنا يو زي بتحنا يو زي دحسسنا يو زي شبتنا يو شور زي كنا بأذاننا زي رأيو بأذاننا يسمعو بعينتنا زي رأنا يو بإيدنا زي شبتنا نقر كم زي أملاح زفرو نطرنا فرد نخيل سالسي اين فرد قدامي كورنطوس 4 تحمشته قدامي كورنطوس 4 معرف فقد حمشته سلازي اتي اب صلما تحبئه نابرهان زمتص حسابات لبخا زغلص غويتا كسع زمتص قدمي غزيو حنتكو ايت فرد شعد ما نسكف ننئدو كاب املاك قبل لن دو خب أملاك قبلي. إذا يتخكل إذا زي تخكل إذا عصب زقبل إذا عصب زقبل إذا ين أملاك إذا ين سيدان. بعلنا إنه هو شمكه اللو أي قبى نيو. من دو خب أملاكيو وقصه خب أملاكيو وقصه لكو كلهها كنوع سرحن أي كنوع سرحن إذا أبير زريقه. We don't know. نسخ خيمة أجنائلو. أبزم مدرز خون كفرر تهوي تخونيل. بتعمينا نزارب
ቅዱሳን በጣም ኢና ንፈርድ በጣም ኢና ንሰብሽ ምንህብ ከመጀመሪያ በጣም ኢና ሰብ ልጥፈልሽ ህይወትና ተዝረአ አይ ካንት ቴል ዩ ሐንት ማርክ ከገብረልኩም ዛነጥብዚያ ማርክ ከገብረልኩም ማቴዎስ ሸዋይ ማራፍ ድበላ ጎይታይስ አታ ግብዝ ህ አብ አይነ ካዘሎ እንታይ ጉንዲ ማቴዎስ ሸዋይ ማራፍ ኦ ማይ ሎርድ አታ እንደ ይከብዲው ጉንዲ ራይዋ አሺ በጣም ራይዋ ንእግሪ መገደይ እንዳብራኩ ከይደ ገለ ነጥብታት ግራዳ አተውኩም ነገር ማለት እዩ እግዚአብሔር ሰመስገነ ይኹን ካብ ሓደ ክሳዕ ክልተ ማቴዎስ ሸዋይ ምዕራፍ ካብ ሓደ ክሳዕ ክልተ ራእይዋ ዘቐል እዚኣ ብዝፈረድኩምሉ ፍርዲ ክፍረደኩም ኣቤት ብዝሰፈርኩሞ መስፈር ክስፈረኩም እዩ ሞ ከይፍረደኩም ሲ ኣይትፍረዱ ኣብ ዓይንኻ ዘሎ ግንዲ ዘይፈለጥካስ ንምንታይ ካብ ዓይኒ ሓዊኻ ዘሎ በሰር እተርኢ በሰርን ጉንድን ማለት ከምንታይ ገይረ ክሪአኩም እየ ኣይደኖው በሰርን ጉንድን ስኸምንታይ ይመሲልኩም ኣብኡ ከለኹም እዚኣ ቀይሕ በሰር ማለት ንይሽተ እዩ ከምዚ ጌርካ ክተውፀ ትኽእል ማለት እዩ ጉንዲ ግን ደው ዝበለ እዩ ሕጂስ እንታይ ይብላ ኣሎ ኣብቲ ድዛረብ ዘሎ ሰብ ኣብቲ ድምድር ዘሎ ሰብ ኣብቲ ድፈርድ ዘሎ ሰብ ሲ ክርስቶስ እንታይ ይብለካ ኣሎ ጉንዲ ኣሎ ጉንዲ ክንዲዚ ጉንዲ ኣለው ኣይተራእየን ስለዝኾነ ግን ነዚ ጉንዲ ዝሓቢኡ ናይ ሰባት በሰር ኣብዚኣ ከምዚ ኣለዎ ክስቶ ከምዚ ኣለዎ ክትብል ክትውዕልሲ ናይ መጀመርያ ሕቶ መን እዩ ዳኛ ገይርካ ኣምላኽ ከጥበቐኒ እምበር ተጠበቐለ ዶ ኢልካ መን እዩ ከፈራዲ ገይርካ ሁ ኣር ዩ መን እዮም ክብሉካ ፅባሕ ማለት እዩ ቅድሚ ኣምላኽ ኣየ ናይ መንግስቲ እዩ ፈሪሙ ቕምካ ኣነ ኣይ ቢከሚን ዳውት ሳምታይምስ ታውት የደኣቱ ኣጉናድ ኣለዎ ኢልካ ንሕና ንፈልጦ ጉንዲ ከሎ ብዙሕ ክነግረኩም ኣይትፍረዱ በሰር ከተውፅ እንድሕር ተንቀሳቐሲ ውዕልኪ ኣጉናድ ክቐልቀላ እየን ህያው እግዚኣብሄር ኣጉናድኪ ክቕልቀላ እየን ተናጉናድ ክቕልቀላ እየን ምእተው የብል ክንሽዑ እወ ኣብ በሰር ኣይትንቀሳቐስ ቕልካ ኣጉናድካ ሰዊርካ ኣሎ እግዚኣብሄር ምሕረት ኣምላኽ ተሸኪማትካ ኣላ ተናጉናት ብደሜ ሸፊነን ኣለዋ ስቕበል ጉዕዞ ቐፀስ ኽኢልካ ከም ዋይ ሎርድ ኣብ በሰር እንድሕር ጠወር ትብላ ለካ ተናጉናት ክቕልቀላ እየን ቴ እግዚኣብሄር ከሎ ግደፍ ኢልካ ግደፍ ረእዮ ኣብ ዓይንኻ ዘሎ ዘይፈለጥካስ ኢለ ኣሎኮ እራእይ ወይስ ከመይ ከኸን ሓዊኻ ካብ ዓይንኻ በሰር ከውፃልካ ሕደገኒ ትብሎ እንሆ ጉንድብ ዓይንኻ ኣሎ ኢልካ ማቴማቲክ የዛረብ ዘለኹ እዚኣ ኖርማ ኣብዚኣ ረእይዋ ዝኾነ በሰር ደውፅ እንታይ ኣለዎ ማለት እዩ ጉንዲ ዝኸበርኩም ተኸታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ የሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክቦ ደሊ እሞ ናይ ንስሓ ጸሎት ክጽሊ ደሊ እትብሎ እዛ ኣነ ዝብሎ ቓል ደድሕረ ድግናው ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጐይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ኽሰምዕ ጊዜ ስለ ዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጐይታ የሱስ ሕይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን